الحج مدد حج وقت حج اشهر یوسو میاشتی دی معلومات معلومی د حج میاشتی معلومی فمن فرضا چاچ لازم کو فزان بانی فیہن فدی میاشو کل حجاج ولا رفسا نشتے بکے فحش خبری فلا رفسا نبوی خبری د زنانو ولا فسوقا او نه د گناہ ولا جدالا او نه د جنگ جګړې نه د جګړو خبرې په حج پاج کې او ما تفلا چې کوي تاسو من خیرین سدن کینا فیعلم الله الله پای باندې پوهه او تزودو او خرچت یاره کوي توخه والے خرچ والے ان خیر الزاد التقوى کین غره خرچ چدا فإن خیر الزاد یقین غره توخه غره خرچا تقوا ځان بچ کول لید سوالنا واتقونی زمان ویرے گیا للباب اے قلمندو لیس علیکم نشے بتا سبانے جناون گنا ان تبتغو دا چے تلاش کہتا سو الٹوئی فضل مال تجارت من ربکم درب ستاسو طرفنا درب ستاسونا ویزا فستم کرج تاسو واپس شوئی من عرفاتنا فذکر اللہ یا دوی اللہ عند المشعر الحرام وخواد مزدلفہ کے وسنگ د مشعر حرام کے وذکروا یادوی اللہ کما داکم نگا سنگ چے ہدایت کر لے تاسو تا خودری تاسو تا ان کنتم اگر چوئی تاسو من قبلی مخی دین لمن الضالین دنا خبرنا خامخادنا خبرنا ثم فیزو بیا واپس شئی من حیث دا غزینا فازننا چی واپس کی گی نور خلق واستغفر اللہ بخنا وعی اللہ نا ان اللہ بیشک اللہ تعالی چی غفور رحیم بہن کے مروبان دے ویزا قضیتم کر چی تازو پورا کئی مناسکم احکام دا حج کارون دا حج فذکر اللہ یادوی اللہ لرا ذکرکم پشام دا یادول استاسو اباکم پلار نکلا آشد ذکرہ بلکہ زیاد یادول لدینا او کا ذکرکم آباکم پشاند یادول استاسو پلارانو لرانو اخفلو لرا آشد ذکرہ یاد آغینا فزیات یادولو کی فمن الناس فزن دا حاجیاننا خلقنا منا وسوک یقولو چوائی ربنا رب زمانگا آتنا را کے منگتا فی الدنیا پا دنیا کے وما لو نشد رفار فی الاخت باخرت کے من خلاق صبرخا تیسا ومنهم اوزن دا دی حاجیاننا منا وسوک یقولو چوائی ربنا رب زمانگا آتنا را کے منگتا فی الدنیا پا دنیا کے حسنتن طاقت دنے کا اخفل جون وفی الاخت و پاخرت کے حسنتن خوشحالی استجوان وقنا و سات منگا عذاب النار عذاب دورا اولائی کنو دا کسان لهم دیر پر نصیبون برخدا مما سنا کسبو چدے عمل کرے کسبو چدے گٹرے دوئی واللہ سریع الحساب اللہ تعالی ذری صاحب کتاب کون کرے وذکر اللہ یاد ایو اللہ فی ایام معدودات پاغا یوسو روزو دشمار کی یادوی اللہ پاغا یوسو شمیرلشو روزو کی فمن تاجرہ بچا چی تلوار اکڑا فی یومین پا دو رزو کی دو لسم دیار لسم چاچی تلوار اکڑا فی یومین پا دو رزو کی فلا اسمالے نو گناہ پینشتے ومن تا خرسوک چرستشو دیار لسم تاریخ تا فلا اسمالے نو گناہ پینشتے لمن دا حکم لمن دا اغا چار پر دے اتقا چریگی دلانا پرزگاری واتقوا اللہ اللہ نویرے گئے والم پوشے انکم یقینن تاسو الیہ خاص دی اللہ طرف تبتو شرون را جمع کرے شے را غن کرے شے با ومن الناس یوزین دا خلقنا مناسوک تی یوجیبو کا چھ خوندر کئی تالا قولو خبری داغو تعجب کے چی تالا را خوندر کئی تالا قولو خبری داغو فی الحیات دنیا پو دنیای جون کی ویشہد اللہ او دے گواکی اللہ تعالی قسمونه کوي په الله باندې علامه پاسبانه فی قلبی چې د پزړه کې او هو وی دې العبد الخصام صح جګړمار او اذا تولا کړ چې دی واوړي کړ چې دی واپس شي اذا تولا کړ چې بیرته شي نه واپس
تا د محفل نه لړشي اذا تولى کله چې وګرځي ستانه محفل ستانه سانو کوشش کوي فراد بزما کې لیفسدا چورانیو کی فسادو کی فیا پدے کی ویهلک الحرث والتبا کی فصلنا ویهلک الحرث والتبا کی فصلنا والنسل ونسلنا والله تعالی چې لا يحب الفساد نفو خیروانه فساد نفو خی واذا قيل لك چولې شدت اتق الله الله نو يريگا اخذت العزت بالاسم نو تیار کی دل تکبر گناہ تا اخذت العزت نو تیار کی دل تکبر بالاسم گناہ تا یو مانا ترا اخذت العزت انہی سی دل غیرت بالاسم پو گناہ باندے فحضبون کافی ایدر بار جانم جانم لبس المحاد او خاڑیر بد زیدے تیار کلیشے دا جانم ومن الناس زید خلقنا منا سوکتی یشی چی خرسوی نفسو پرزان تغام رضات اللہ دا پاد طلب کول درزا منگید اللہ دلٹول درزا منگید اللہ تعالی واللہ اللہ تعالی چی رؤوف شفقت کون کرے بالعباد فقلو بندی گانو باندے یا ایوہ الذین آمنوا مومنان ادخلوا داخل شئی فی السلم ننزئی فی السلم پہ اسلام کے کافتن پورا پورا ولا تتبعوا مروانے گئے تابعداری مکوئے خطوات شیطان فقدمون دے شیطان انہو یقیناً دا شیطان لکم تاسو عدو مبین دشمن دے اخکارا فین زللتم فسکر چے تاسو خوئی دے دا پورا اسلام تاسو کچرے خوئی دے اسلام من بعد رسو دین ما جاتکم البینات چراغل تاسو تا واضح دلائل چراغل تاسو تا دلیلنا صفا واضح دلائل عالم پوشن اللہ بیشک اللہ تعالی عزیزن زور اور دے حکیم حکمت سنوار دے حال ینظرون دوی صبر نہ کئی دوی انتظار نہ کئی الا مگر دے خبرے یاتیہم اللہ چراش دیتا عذاب اللہ تعالی فی ظلل من الغمام فسور دوریس کے ایاتیہم اللہ چراش دیتا اللہ تعالی نے عذاب اللہ تعالی فی ظلل فسور دوریس کے فی ظلل فسور کے من الغمام دوریسنا والملائکہ و ملائک مرش او قضی الامر او پورشی کار دا عذاب ویل اللہ خاص اللہ طرف ترجو الامور واپس کی گی ٹول کارونا ویل اللہ او خاص اللہ طرف ترجو الامور ورگرزیدلشی الامور ٹول کارونا